ڌياڻا. ڪيئن ٿي تون منهن ڌياڻي؟ هاڻي ته اڙي گهوڙا اڙي. رٻڙ گنجا اڃا چانهه ڪونه ٺاهي آهي. ڪاڙهان ته پيو آهي اڳي تان جو تون رکي پئي اڳي. وري ڪاوڙ جي جواب ڪنا ٿو ڏيان. اڙي گهوڙا اڙي اڙي يار تين ته ماري ڇڏيو مين اهي ڪي تون هلي اٿ هلي ٻيس مون چانهه ڪاڙهان ٿو. جلدي چانهه ڪڍيان. نڀاڳي برتن ئي ٽوڙي پئي ڇڏي ماڳهين ڦاسي گيو آهان مانجي زندگي زهر ٿي گئي هي. اڙي يار گيس تون ٻيلي مهرباني ڪر هٿ ٻڌان ٿو هي ڏسي مين ماري ڇڏسي. نوابزادي اڃا موبائل پئي هلائي. ڪاوڙ ڪلا ٿو ڪري تنهن کو موبائل لي ڏتي آ جو ڪي مين بينظير قسط ۾ لئي آ موبائل. ها جي چانهه ڏوڪ چانهه ته مان ڦاسي گيو آهون. هي چانهه کڻي آيو آهين هي نڪو هي ۾ کنڊ هي نڪو پتي هي رڳو نسرو پاڻي کڻي ڀڳو هي. پاڻي ڪٿي هي دوت پتي چانهه. هي کڻي نه منهن تي هڻان. ڪيئن ٿي تون منهن تي هڻي هڻ ته. اڙي گهوڙا اڙي. اک ٻاري ڇڏيان ته. ڇڏ واندا نڪرا جاء واش روم ۾ ڪپڙا پيا جو ڌو جاء نه جو برتن پيا ڌو جاء. هون ڪو تنهنجو نوڪر آهيان ڪي هون چانهه ته نه ڪاڙهي پياران هر شيء ته نه ڪري رهي ڪپڙا ڌوئي هون ڪو نوڪر آهيان ڪي شادي ڪري آهي مين سک لاء ڪري آهي ڪوئي ظلم لاء ٿوري ڪري آهي هون ڦاسي گيو آهيان تنهن مان نڀاڳي هي جڏهن نه ڌڪي هڻائين مٿي تنهنجي ۾ رت نسري جائي. ڪهڙو ڪهڙو ڏاڍو مڙس ٿيو آهين جيڪو ڌڪي ٿو هڻين تون هان ائين نه ڏاڍي ڌڪي هڻان. ۽ هون جان ٿو مانجي جان ڇڏ.